सदर मोहतरम और जमा मोहतरम व मशरान व कशरान मान मख के जमुन मोहतरम मजमा पर तौहीद बांधे चिकम बयान स्तासुपमख के ओकरो अल्लाह तला दे अगीता जजाय खैर वर्क और अल्लाह दीव की चिता सुटोल पे पोशवी दागीद तकरीर लुब लुबाब दाओ चिपदे कायनात के मुआसिर हकीकी चे दे अगप अर्शी के द खुदाए जात प्रदेश में का जो सब फैसले की नदाद अल्लाह को मर्जा की और जिससे की नुकदे बंदा ही नहीं का बंदा कौन है शुए नुस्ताफ तजुर्बा उस पाकिस्तान की हरियव चिरागले दे नजर सरावादी चकड़ी दी और गैर उसको नतीजे चरा तासो द खुदा आश्रम रेखे दा और द बंदा आश्रम इख्तियार करे दा नु नतीजम दास व चुदाय को शर्मो नो मुशर्मो ले और द चिनो पजे चले अमरीका ने सरिस نو سردار کونین صلی اللہ علیہ وسلم فرمائی کما تکونون یؤمر علی سن چتا سوئی دس بدر باندھی حکومت رس چند چیئے اے خدا چی وادش ہوا نو دمیڑے پوزا نو نخل کو چاہے ہے دے دے ظلمی خو پوز نشتا خزو ورتا ہوئے چی شور دیر مکہ ہوئے جنائے ہوں پہ یوستر گران دا دے نمونگا اڑاندولا بے پوز میڑا ہمیشہ ملائی داغے وجہ سے داغے وجہ دادا چی تاسو دا خدا اثرہ پر ایخ دا و بندہ مسرہ ددد تقریر پتائید کے یورند خیر وقت قرآن یاد ہو بازار کی گردی دماشوں کو اگائے لا سکھے دے او خیر ہوا بادشاہ پہ پیخ سو معصوم ورتوئی دا فیجی سیب دے ہو خیر ہوا وہ چنگا فیجی دے وی جی قرآن ہم یاد دے وی دردو قرآن یاد دے خیر غوائے قرآن یاد دے او دے خیر غوائے وی دے سی اوالات کے واچھو وی نی وہ اوالات کے واچھو چی اوالات کے واچھو لو دشپے ورطا بادشاہ را گا وی اوکان ہے راو ورطا اللہ فیجی صاحب وی علی ہاں ویلے کتر سہرہ پورے دی دا کانے دس روزہ روکڑے نو نو سبا بدر میں سر قلم کو سر بدن اپری کو پا پانی بادشاہ خودہ سکے تخریب کاروں کو تخریب کار سزا سے نہیں بچے تخریب کار سزا سے نہیں بچے لس کا لوشو چھے دا قوم بچی کباب شو دا قوم لسنہ کباب شو کورون ایوران شو تخریب کار سشو تخریب کار سزا سے نہیں بچیں گے سعودی عرب
उमली दे सऊदी अरब ईमान उमली तो और दे देख पलो नर खजियान ईमान नो तखरीबकार सजा से नहीं बचेंगे आसूदी अरब यो धमाका है उकड़ा दशपार सो कसानों ने सरुन कलम और बिया फरीन दागी पर इंटेलिजेंस दागी पर सीएडी दागी पर इंक्वायरी अफसरान आप फरी दसे के सड़ी रहूंगी कि दीख अवाजी भी आए करार हो जाओ मुमकिन न सरू ने थे कलम तकरीबकार सजा से नहीं बचे दिल तक अगर तकरीबकार सजा वर्ता मिलाओ नशवा जो कम तकरीबकार उसका को लूर का लाश वा चोलो स्ता खजर का इलाश वा चोलो स्ता ब्रूर लुट का उस बिल मिशन शोरों दे स्टाप पाकिस्तान सही बिल मिशन शोरों दे माशुमान बच्ची बदीजे ने तख्दीगी दोबे और कतर और कुवैत था अवल तब अगुई द उखानो दा सुनो पक्पो पोरे तड़ी जा अगुई पे नारी की अगर उखते जमन लगी दा तजुरबे बस्ता पो बच्चू की इंशाल्लाह नोर बदर सरे की नोर बकी तासो बदजान तमाचे हो वल्ला का नलूर चिंगा करे न वल्ला का सामन चिंग करे न वल्ला का जान करे नोर बदर सरे वजह सरा कि तासो खुदाए परे बंदा नसरा करे نن سلور میاش دیوش میں چھے اگا بالا مائی کی او بنیشتا سلور میاش دیوش در بجرگر ملا ہون دی سڑی پا جماعت کے او بنیشتا سلور میاش دیوش چھے بجرگر ملا شور مچولے شی چھے موالے شی پس نمیس کے سوکنے सलोर में शिशु अगर बम बनान अब अगर राम बनान चापदी कुसो के बगर दे दे चाहे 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 अब बम बनान से उस राशि जमुक पोर तक हजे राजी जामे रवली चोबरा करे सजम देर रहमान बाबा डॉक्टर तवरा गए बीमार न बजीवली दो और तेल तात दे शक बीमारी दा तोबा उबासा नो जोड़ बस वेल जा तोबा उबास रारवान दे और पखपल तसवुर के पखपल महबूब सर मुखातब के चिस्तापा इश्क के तबीब वाई मा रहमान था स्तापा इश्क के तबीब वाई मा रहमान था خبداوے چی دے حال تردہ بطروے ستا پا عشق تبی بوائی ما رحمان تا خبداوے چی دے حال تردہ بطروے ستا پا عشق کے ڈاکٹر راتے ہوئے چی خدا دے نورم بیمار کا ذکر چی تا عشق نہ توبہ نہ ہوگا سا عزیزان عرض میں داؤں چھے دے یو خدای بندگان شے دا دنیا گا ٹولا تاسو پسی مندے چھے دے یو خدای بندگان شے ستاسو نن داریو سڑی درے سو شپیتا خدایان داریو سڑی خزا دا دا خدای دا زوی دا دا خدای دے لور دا دا خدای دے ممبر دا دا خدای دے کانسلر دا دا خدای دے داریو سڑی 360 سب خلی چنگی نہیں ہوئی منگ سکار دے چھ خلی چنگی چاہتے کمیٹا افسران دیتا چھلی چی دا چواریان جمع داران کی
ورخی تاسو د ځان تماشې دی وزیرانو ته کيو او شرمیدلو ورخی دا پنځه زرا وزیران او صوبه ترات نه دی وزیرستان دغه ته وګوره تاسو خلیم ورتوازی اس کے بالا مانے تراز ماں تاسو کہتے نہیں تو پکے گئی ماں ہر زلے ماں نہ دے تقریر کرے بالا مانی خیل کا پتی خدا اندر سے خپا کا جی چرے خپا نہیں ہے ماں نہیں دلی دے زی تراز لے تاسو زان ورتا کہتے رہے سکھو کرے ٹوکرے ورتا کی دی دا زمان ایمان دے واللہ العظیم چه تراغه ده پاکستان ده وزیر مخزه و نگورم چه ترسو ده پاکستان قانون قرآن شوه بغیرتو تاسو سو پرو جی جمپڑه ده سلی ده که بند را جی دلتا بنگا لگا جی دلتا لگا لگا ده تند ده مرشم زب دیتا ہونا ہے چھے بمبا ہونا با دلو کی بمرشن زب دیتا ہونا ہے چھے اڑا ارزان کا ولی زمان سکا چینی کے آنا دا خدا ہے دی پزر روپے چھٹا کے دیر شکر چا کڑے چا اتا سے یہی کر ازمان پیپل پیٹی دگا دگا بنکو تاسو کڑی وی رکشی اور پسی گر دی ایس پاٹائے پورے بڑا نتاڑے کد مولیانو دا کد پیرانو دا کد نیاگانو دا کد ہار چا رب پلیاو خدا ہے پورے کڑی مولا زدر کئیم کہنے کہ زمان حکم مدرسی زمان مدرسی کم زمان مدرسی کم زغل خرم درو گئے زدو زد سے شئے زد سے شئے ہاں ہاں شیخان زد سے شئے زدو سوک زو اللہ کا دیو تبی علاج کو لے سم دیو تبی چی تبا میونی سی دیو تبی علاج دزان نشن کو لے دیو سرخوگی علاج دزان نشن کو لے زبا در طول ملک علاج کو زدو کو دا زد که چی چاویلی و انجامی تر چه انجام شد سلویخ کالا پا پاکستان که اوگو رئی چا چی ویلی دی چی زد تباشی دی زنا اول یا آخر تو ہی تو سنگ بوائی اول یا آخر تو ہی تو ظاہر باطن تو ہی تو اول آخر تو ہی تو ظاہر باطن تو ہی تو اولم تے اخرم تے ظاہرم تے باطنم تے موت اس پدی مسئلہ تا سنا کوئی گئی پدی علماء متکلمینو کی اوڈا لنا چاہت اس شپ وجود قائل آنا لنا اس فلانش نشتا فلانے نشتا فلانے نشتا تا نشتا ہے ایس موجود نشتا علماء اور پسی راغلی چی دا کائنات دا موجودات دا تسو ہے اگر ترکی نہیں باسو گا لا موجودا ایسے موجود باسو چناستی ور سرا پچشی کے باس کے ور تو قرآن کے باس کے قرآن ویلی دی چھے کل من علیہ فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام
كل من عليها فان دا سچ پا مخدز مکتا سو گو رئی دا ٹول بفناشی تل ختم باقی بس پاتی وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ او صرف استاد پروردگار ذات کو باقی پاتی اور سب خانا نو علماء ورتا ہوئی چی خبرہ خوٹی نو داوس وے کم شے چی سباب نشت نو داغی نن تصور دا عدم دا جائز دی کم شیبه که سبا عدمی کیگی نو داغی نت تصور دا عدم چلے دا جائز نو عزیزان ایت نشتا منشتای کس بنگلو بار بنگلو بوجه پرتاو یو سڑی لطا ورکا تروری سدی دا ویل بچیا کیاو لطا دی بلا ورکا ایت نشتا تاسو طول بزرگ خلقی خو خلق گرزیم دیر کلمو ٹوپائم کگیخی پلار چروان یا کنجر توپ سر چروان یا ماتا مو گو رہی دکان کی چی او گو رکن وی سی آرم چی پو گئی ماتا مو گو رہی چی داد اخدیتا دیو ہے کن چی ماتا سوئی بیگا می وی سی آرو کتا تماتا ہوا ہے چھے بجلیگر ملا پا ڈمانو کی کین آو پکے ناس دی کہ دبلے نمغا گئی خلق بورتا ڈم ہوئی کہ نبوئی کہ پا چرسیانو کی کینی کہ چرس نمس کی خلق بورتا چرسی ہوئی کہ نبوئی کہ شرابیانو کی کینی کہ شراب نمس کی خلق بورتا شرابی ہوئی کہ نبوئی ٹھیک ہے وی سی آر ڈم تو دے دا ڈبلے چ سو کور تیو سی کتا ڈم نہ می دے ڈم می بچے ہی کہ دروغ می ویری تاسو وای ما تا ٹیلیفون نہ کیگی چ ٹی وی باندے جی دیر فوش پروگرام رازی دیر فوش پروگرام ٹیلیفون نہ تا کی پتہ نہیں چا سو دل گڑے زمانے رات کی ماوی چھے ما تا اس تکلیف نشتا ما تا نشتا زبا کور کی ٹیوی نشتا نو زی گورم امنا و تکلیف امنا تا نشتا تا پخبر گستر گروند شے چھے فوش پروگرام دے نو گوری ورطا ولی تا خدای حلاک کا بیا دینا پاس نام تا چرتا گوری چھے پدی ملکی با پٹیوی خب پروگرامو نم چرتا راشی دا تصور کولے شیطا شو ستا ملکو گورا تمام دا کنجر توب دے پوش قدم دیارتا ہو گورا میوزک سنٹری دے دا اجازت چیور کڑے دے تزمان لاس کے ڈنڈا راولا زباغا دا مور بچے ہو گانم چی دے مانا دا میوزک دکانو بازی قدم دیارتا میوزک سنٹر ہی دی میوزک سنٹر سمانا ڈم تو مرکز میوزک ستا ہوئی وہ ہے لکھا انگریز آئی کی ساز مانا یعنی تلاوت ہونا کرنا ساز مانا جپڑائے باجے آرام توب کنجر توب دخنزیر بچی توب ساز دا مانا میوزک سنٹر قدم بیارتا میوزک سنٹر ہی دی دا اجازت چاور کرے اغا ممبران و پخپو کی پڑی واچوئے او دسپو گندے پا سرک و راک آگئی کم و ممبران و بچ تاسو توے چہ زما آواز بپا اسملے کی دے اسلام دبارے زوری نو درے دم الیکشن تا ما تا دا اسملے معلومی وی دا کس اڈا بے دا پرون چی پہ پابات و پلاور کے دا پنجاب دا غویان و پشان پہ باندے و پہ کم سوداگانی پہ وی کنے نتاسو خو بیڈا با قوم یئی کپ بل ممبرم پنزوس لکا الزام لگولے نویل بیچی بیجنگر ملا پا
یو کروڑ واغسته ویلی بم که نبم ویلی نو ما دا خوب لیدلی ما تیری تبیم انا پوز بکیگی مالکا انا پوز کیگم او کبی پوز کیگم قوم اینا دا قوم ما تا معلومو ما تا پتاوا چیز دا دی ملک اسلامی خدمت نشم ننک قدم بیر پا میوزک سنٹری بیاو گو رہے دے حکومت دا سی ایڈی والا دا دے جلسے دا خبری پغور نوٹ کئی چی ویڈیو گیم دا دا چا ایجاد دا دا انگریز ایجاد دے کرے نن قدم دیر تا دا ویڈیو گیم دکان ندی او الک وی او دا مور خختک خرسی او پیسے روڑی او ویڈیو گیم پی گوری قدم گر بیا سنیماگانی ہو گور اغورز ڈی سی پشاور سرا دا سنیماگانو والاو میٹنگو سنیماگانو والاوی چی زمون ریٹ کم دے دا ریٹ لگ زیادتول پکا ریٹ کم چی پی زور نمو وی یار جی دا خبری ببیا حکمال کوئی کم ہے ما بکی والی ویسی جی دا ریٹنو میٹنو خبر مال پا تور و خاور مارکے و سنی ماغانو والاو تور خاور اوپرے خدایم حالات کا و خدایم پا فالج والے گا لا مارے نہیں چو سم ریٹ کن دے اگلی چوک دی خدا تول دے سٹ مارے زامن ذکر مالدارو خوی سیارو نا او سنی ماغانی کور کے زان تجوڑے کن دا دا شاخای تاخای زامن زی والے کن دا رامیان بغلے کئی او سنی مالا با ٹکر پیدا کئی کن نو تما تو آیا پا دے ملک دا سنی ما ضرورت سدے شتا سنی ما روٹائے دا کٹ دے خوروار دا ترکاری دا اوائی جانز دے ایٹم بم دے ٹینک دے تو پدا سنیما چکے دے دلانت مرکز دے دا سنیما وجود پدے ملک پرے کو پکارنے ٹول قوم بے حیا شو کنا بیاور شے فوش فلمونا بربند پا شمع سنیما کی چلی شمع اے شمع تیرے جلووں کی قسم جلتے ہی رہیں گے پروانے سوچ خلق ماتا تیلی فون نہ گئی چیزا بارا وفات کی سنیماگانے بندول پکار ماورتن زمان سکار دے چی زوویم چی بارا وفات کی سنیما بندے زمان سکار دا حکومت پستر گڑون دے دا محرم دا خاطرہ چی شیعو نا یاری دائے نو سنیماگانے بندوے دا شیعو مشر چوک دے امام حسین و امام حسن دے کر ٹھیک دا نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حضرات حسنین نو نکل دے نو قدم رسود شہادت دے احترام نا سنیما بندول پکار دی نو دا نکل دے احترام نا سنیما نا دی بندول پکار دی نا جی پکار دی نو زما عزیزانو دا حکومت تا پکار دی ما غورد سسپی تا ہوئی مال ما اخپا سر فرض ادا کرد تا توین چی بارا وفات کی نور کال خوئی نشی بندول استاسو ٹکسونا خرابی ٹھیک دا جی دے بارا وفات کی دول سرز سنیما بند کر او کنی واورا ارشادا چی ارش پا پا جلسا کی با مقرر پوئے او دا دی حکومت پر تک با اوباسی چی ترسو پوری سنیما گانی بند کر ارش او کنی سبا دی بند کی پا دولا سم اشپا با زمان تقریری پا کسا خانا کی مالا کستاسو خزی ما پریخ وینو زبا دا سلی بند نرے تکبیر اللہ اکبر نرے تکبیر اللہ اکبر شاو بند بچر کنور چنی نو
خلا خورانا چاوری ندا پریدا مینا یا بے سبان بندی دا زمون جلسہ کے سی ڈی بمی انٹیلیجنس بمی پولیس افسران بمی دا رپورٹ سبا سبا دا دوی پمیس پکار دے چھے مقبر وفات کے سنیما مکڑا او کلی زمون طبیعت دا فساد ندے طبیعت ہم ندے کنی دا سم کولے شو چھے سبال والا یو دولا کا خلق رو گوارم او دا سنیما گانے والا پا کپارا مڑے کن دا سم کولے شو وزر دیگر میں دیگر پریدا وقت ہے دا سم کولے شو لیکن زما طبیعت فسادی نہ دے ما دا 42 کالا دا پاکستان پا تاریخ کی چرے فساد کرے دا خلے ڈازی میں کڑی دی فساد میں نہ دے کولے اور سرش او با میں نیسی کرے او پا نیولے سرفا کلا کرے نیونے افسوس دلا چھے جیل تلارشم واللہ قیدیان و ممرہ تالو آگانے پکو پاری پر جیل کیوں